ئەمدى ھازىر بۇ ھۇجۇم قىلغۇچىلار تېرەكنىڭ ئۆزىنىڭ ئادەملىرى بولاپ چىقتىمۇ يا سىرتتىن كەلگەنلەرمۇ؟ ھۇجۇمچىلار كىملەر؟ ئۇنى تېخى بىز ئۇقمىدۇق، ھازىر ئېنىقلاش باشقۇچىغانكىن. قېچىپ يۈرۈۋاتقان گۇماندارلار ھەققىدە سىلەرگە ئۇقتۇرۇش بەرمىدىمۇ؟ مۇنداق، مۇنداق ئادەمنىڭ ئالدىنى ئېلىڭلار، مانىڭغا دىققەت قىلىڭلار دەپ. قولۇڭلاردا ئۇنداق ماتېرىيال يوقمۇ؟ ئۇنداق ماتېرىيال يوق. قېچىپ يۈرۈۋاتقان گۇماندارلار بارلىقى ھەققىدە مەلۇمات بېرىلمىدىمۇ؟ كۈندە سوراپ باقىمىز، سورىماڭلار، ئېنىقلانمىدى تېخى. ھەممە ئىش بىر چىققان چاغدا قىلىمىز، بولدى، سورىما، ئاچچىق ئارىلاشما دەپ گەپ قىلالمايدۇ. بۇلارنىڭ تېرەكنىڭ ئادىمى ياكى باينىڭ، تېرەكنىڭ باشقا يېزىسىدىن قەيەردىن ئىكەنلىكى ھەققىدە گەپ بار، ھۇجۇمچىلارنىڭ. ئاشۇ يەردە بۈگۈن يىغىن ئاچقان، يىغىن توغرۇلۇق، ئەمدى شۇنداق ئىشلار يۈز بەردى، ھەممىمىز ھازىر ھېچقانداق شۈبھە يوق. بەلكىم يا ماشۇ ئورنىمىزدا بولۇشى مۇمكىن، يا ما قوشنا ئورۇندا بولۇشى مۇمكىن، ماشۇ ئەتراپتىن چارۋىچى، دېھقان ئامىللاردىن قېچىپ كەلگەن بولۇشى مۇمكىن. شۇ قىلماي شۇ توغرىسىدا يىغىن ئاچتى ئەمدى. سىزگە شۇ يىغىننى ئاچقان شۇ باشلىقنىڭ ئىسمى نېمە؟ ئالىم ۋېييەن دەپ دەيدۇ ئەمدى. ئالىم ۋېييەن. ئۇنداقتا بۇ ئالىمنىڭ دېگىنىگە قارىغاندا، ھازىر گۇماندارلار تېخى بايقالمىدى، تۇتۇلمىدى دېگەن گەپ ئۇنداقتا. بۇ پالان يەردىن بولۇشى مۇمكىن، پىستان يەردىن بولۇشى مۇمكىن دېگىنىگە قارىغاندا. شۇنداق بولامدۇ؟ ھە. سىلەرنى دىققەت قىلىڭلار دېگەن چاغدا مانداق، مانداق ئادەملەر كېلىشى مۇمكىن دەپ بىلدۈرگەن مەلۇمات يوقمۇ؟ قايسى تەرەپكە قېچىش ئېھتىماللىقى بارلىقى ھەققىدە گۇماندارلارنىڭ؟ ياق، ئۇ قاتراپ قاچقانلىق، نەدە قاچقانلىق توغرۇلۇق مەلۇمات يوق. ھازىر شۇ تاغ ئىچى تەرەپكە كىرىپ كەتكەن بولۇشى مۇمكىن دەپ، تاغ ئىچىنى بەك چارلاپ، بىزنىڭ ماش مەيداندىمۇ ئات نېمە قىلىپ، شۇ تەرەپ-تەرەپتىن ھازىر ئات يىغىپ، نېمە قىلىۋاتىدۇ، ئاشۇ ئاتلىق تاغ ئىچىگە كىرىپ چارلاپ. مەيداندىن ئۇ يەر باشقا يېزىلدىن يىغىپ، بېرى ئات يىغىپ ھازىر ئاتلىق. ئاتلىق ئىزدەش بولۇۋاتامدۇ؟ تاغ ئىچىگە كىرىپ چارلاۋاتىدۇ. ئايروپىلان، تىك ئۇچار ئايروپىلان ئۇچتىمۇ، ئۇچمىدىمۇ شۇ ۋەقە يۈز بەرگەندىن كېيىن؟ ئايروپىلان كۈندە. كۈندە ئۇچۇۋاتامدۇ؟ چارلاۋاتىدۇ. چارلاۋاتىدۇ. ھە، كۈندە ئۇچۇۋاتىدۇ. بىزنىڭكى مۇشۇ يەردە بىر مەكتەپ بار، مەكتەپنىڭ بالىلىرىنى تاقاقلاشتۇرۇپ، ئاشۇ مەكتەپنى بازا قىلىپ، ئاشۇ مەكتەپ قونۇپ، ئاشۇ يەردىن چىقىپ ئۇچۇپ، كۈندە ئۇچۇۋاتىدىغۇ. مانا. بۇ مەكتەپ قايسى مەكتەپ بۇ؟ بۇلۇڭ يېزىسىغا تەۋە مەكتەپمۇ ياكى ما تېرەك يېزىسىغا تەۋە مەكتەپمۇ؟ تېرەكچىڭ باشلانغۇچ تولۇقسىز بىرلا مەكتەپ بۇ، قوش تىللىق مەكتەپ بۇ ھېلىقى. ھە، ئۇنداقتا بۇ مەكتەپ مۇشۇ ۋەقە چىققاندىن بېرى مەخسۇس ئايروپىلان ئۇچۇپ، ئايروپىلان قونىدىغان بازىغا ئايلاندى دەيسىز. شۇنداقمۇ؟ ئايروپىلان ئۇچۇۋاتقان. ياكى ساقچىلار ماكانلاشقان يەر بولدىمۇ؟ ساقچىلار بار، ئاشۇ دوختۇرخانا، ئاشۇ مەكتەپنى قوغداپ قىلىپ، ئاشۇ ھېلىقى ئايروپىلاندا ئوزۇق-تۈلۈك يەتكۈزىدىغانلار باركەن، ماي، ئاش، تاغ ئىچى چارلاۋاتقان ئايروپىلانلار بولۇشى مۇمكىن، ئاشۇ يۈگەن ماشىنىلاردا ماي ئەكىپ تاش، ماي يەتكۈزۈپ، نەرسە قىلىدىكەن دەپ باشلاپ. ھە، يا، ئۇنداقتا قوماندانلىق مەركىزى شۇ يەر بولدى دېگەن گەپتە، ئۇنداقتا تېرەكنىڭكى شۇ مەكتىپى، باشلانغۇچ مەكتەپ. بۇ كۆمۈركاننىڭ ساھىبى كىم ئۇ؟ ئىچكىرىدىن چىققان بىرسىمۇ، مۇشۇ يەردىكى بىرسىمۇ؟ باشقىلارنىڭ ئاڭلىشىمچە، شۇ خۇنەنلىك بىر شەخسىي خوجايىننىڭ ئىككى ئاچقان شىركىتىنىڭ كۆمۈركانى دەپ ئاچاق دەيتتىڭغۇ. بۇ سۇغان كۆمۈركاندا ئىشلەيدىغان ئىشچىلارنىڭ سانى قانچە تەخمىنەن؟ ئۈچ قۇدۇق بارغۇ دەيمەن. ھەر بىر كۆمۈركاندا بىر ئەمدى 100نى ئادەم ئىشلەتسەم، بىر 400 ئادەم بارمىكىن؟ ھە، بۇ 300-400 ئادەمنىڭ ئىچىدە خەنزۇلارنىڭ سانى قانچە تەخمىنەن؟ قانچە پىرسەنت خەنزۇ؟ 80% خەنزۇ، قالغان 20% ئاز سانلىق مىللەتلىك يولداشلارغۇ دەيمەن. سۇغاندا ۋەقە چىققاندىن كېيىن، سىلىنى دىققەت قىلىڭلار دېگىنى، پارتلاتقۇچ دورىلارنى، بومبا ماتېرىيال بولىدىغان ماتېرىياللارنى پۇختا ساقلاڭلار دېدىمۇ؟ خىزمەتچىلەرنى، خەنزۇ خىزمەتچىلەرنى پۇختا قوغداڭلار دېدىمۇ؟ سىلىگە بۇ مۇقىملىقتا مۇشۇ تەدبىر جەھەتتە نېمىنى ئاساسلىق ئۇقتۇردى؟ بۇ تەدبىر جەھەتتە. بىزگە تەدبىر جەھەتتە ئاساسەن ھېلىقى ئايرىم يول ماڭماسلىق، بىخەتەرلىك توغرىسىدا مۇشۇ ھېلىقى بولۇپمۇ دار-پىستان ئامبارلىرىنى قوغداشنى كۈچەيتىش، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى قايتىدىن تەشۋىق قىلىش ئارقىلىق ئۆزئارا ياردەم بېرىش قاتارلىق ئاشۇ يەردىكى بىخەتەرلىك تەدبىرلىرىنى ئورۇنلاشتۇردى. ۋەقە پەيدا قىلغۇچىلارنىڭ قەيەرلىكى ھەققىدە نېمە دەپ بىلدۈردى؟ ئاۋۋالدىن قارىغاندا ئاشۇ ھەرقايسى چارۋا مەيدان تەرەپلەردىن ئوخشايدۇ دەپچۇ. ئاشۇنداقلار ئۇچۇر بەردى، قالغان ئۇچۇرنى چارلاشتا ئۇ توغرىلىق ئۇچۇر كەلمىدى. شۇلار ھازىرغا قەدەر سىزگە بۇ گۇماندارلار قېچىپ كەتتى، ھازىر بۇنى بىز ئىزدەيمىز، تۇتىمىز دەيدىغان گەپنى قىلمىدى. يا ئېتىلىپ كەتتى دېگەن گەپنى دېمىدى، شۇنداقمۇ؟ يا، يا، ئۇ توغرىلىق ئۇچۇر يەتكۈزمىدى. ھە، كۆڭلىڭىزدە ھازىر مۇشۇ ۋەزىيەتكە قاراپ، بۇ ۋەقەنى تۇغدۇرغانلار تېخى قېچىپ يۈرۈۋاتىدۇ دەپ ئويلايسىز، شۇنداق بولامدۇ؟ ھە. مەسىلەن، چارلاشتا سىلەرگە نېمىنى دېيىلدى؟ مانداق، مانداق نۇقتىلارغا دىققەت قىلىڭلار. بۇ چارلاش ئوبيېكتىمىز ماۋۇ، مەقسىتىمىز ماۋۇ. مانداق، مانداق نۇقتىلاردا ياكى مانداق شەخسلەرگە ئالاھىدە دىققەت قىلىڭلار دەيدىغان بىر مەلۇمات يوقمۇ؟ سىلەردە ھازىر ئاڭسىز ھالدا تەكشۈرۈشمۇ بۇ ئۇنداقتا سىلىنىڭكى؟ مەلۇماتىڭلار يوق. قارىسىغا تەكشۈرۈش قىلىۋاتقان گەپمۇ؟ بىز ھازىر ئاشۇ ئەڭ ئاساسلىقى دىققەت قىلىدىغىنىمىز مۇشۇ توپلىشىپ ماڭغان، مۇشۇ چارلاش كىيىمى كىيگەنلەرگە ئالاھىدە دىققەت قىلىڭلار دەپ شۇ توغرىلىق نېمە كەلدى، ئۇقتۇرۇش كەلدى. توپلىشىپ ماڭغان چارلاش كىيىمى كىيگەن ئادەملەرگە نۇقتىلىق دىققەت قىلىڭلار دەۋاتىدۇ، شۇنداقمۇ؟ ھە. گۇماندارلارنىڭ ۋەقە سادىر قىلىدىغان چاغدا چارلاش كىيىمى كىيىۋالغانلىقى، ساقچى كىيىم كىيگەنلىكى ھەققىدە سىلىگە بىر مەلۇمات بېرىلمىدىمۇ؟ بۇ ھەقتە ئۇچۇر، ئاخبارات بېرىلمىدىمۇ سىلىگە؟ ئۇ توغرىلىق مەلۇمات بېرىلمىدى. ئۇنىڭدىن كېيىن توپلىشىپ ماڭغان، چارلاش تەدبىرى كىيگەن ئادەملەرگە نۇقتىلىق دىققەت قىلىڭلار دېدى دەيسىز، شۇنداقمۇ؟ ھە، ئاشۇ دېدى. بۇ چارلاش كىيىمى دېگەن چاغدا قانداق كىيىم بولدى بۇ؟ ئادەتتىكىلىقى بۇ باۋئەننىڭ كىيىمىمۇ ياكى بۇ ئالاھىدە كىيىممۇ؟ بۇ ھېلىقى خەنزۇچە نىسەيفۇ دەپ قويىمىز ئەمەسمۇ؟ ھە. شۇنىڭغا ئوخشاش ماڭغانلارغا، ئالاھىدە توپلىشىپ ماڭغانلار قالسا، نەدىن كەلدىڭ، نەدىن ماڭدىڭلار، كىملىكىنى كۆرۈپ، ئاشۇنداق بىۋاسىتە ئالاقىدار ئورۇنلىرىغا بولغاندىن كېيىن، بىۋاسىتە ئالاقىدار ئورۇنلىرىغا تېلېفون قىلىپ، ئاشۇلارنىڭكى رەھبەرلىرى كىم، ئېنىق سوراپ نەق قىلىڭ دېدى. ھازىر بۇ ئات توپلايدىغان، ئاتلىقلارنى يىغىدىغان، بۇ ئات ئارقىلىق بۇ تاغنى، تاغ باغرىلىرىنى تەكشۈرىدىغان ئىشلىرىدىن سىزنىڭ خەۋىرىڭىز يوقمۇ؟ ياق، بار، بىزنىڭكى رايونىمىزدىن بۇلۇڭچار مەيدان دەيمىز، قاراباغ دەيمىز، ئاشۇ تەرەپتىن ئات توپلىنىۋاتىدۇ شۇ. ئاشۇ جەھەتلەردىن پۈتۈن ئاشۇ نېمە بار. ھازىر بۇ تىك ئۇچاردا تەكشۈرەيدىغان، ئايروپىلان بىلەن تەكشۈرەيدىغان ئەھۋاللارنى سىز كۆرمەيۋاتامسىز، دىققەت قىلمايۋاتامسىز؟ سىزنىڭ كۆزىڭىزدە، نەزىرىڭىزدە يوقمۇ مۇشۇ ئىشلار؟ پۈتۈن ئايروپىلان بىلەن تەكشۈرۈپ، ھازىر بىزنىڭكى رايونىمىزدا چارلاش ئېلىپ بېرىلىۋاتقان بىر ئىككى-ئۈچ ئايروپىلانلار بار، شۇ ئايروپىلانلار ئارقىلىق چارلاپ قىلىۋاتىدۇ. ئەمما ھازىرمۇ داۋام قىلىۋاتىدۇ، شۇنداققۇ؟ بۈگۈنمۇ؟ ھە. بىز ھەر بىر كۆمۈركاننىڭ ھازىر ئۆزىنىڭ دائىرىسى چارلاش ئېلىپ بېرىۋاتىدۇ. بىزمۇ شۇنچە چارلاشنى كۈچەيتىپ، ھازىرمۇ شۇ كاننىڭ ئەتراپىنى 10 ئادەم چارلاپ يۈرۈۋاتىدۇ. بىز ئەمدى ئا تەرەپلەرگە تېخى ئۆتكۈدەك بولمىدۇق. ئاشۇ پۈتۈن ھازىر ھېلىقى خەلق ئەسكەرلىرى دەيمىزما، مىنداق دەپ ئاشۇلارنى تەكشۈرۈش ئارقىلىق پۈتۈن ئاشۇ ساقچىلارغا، ھەربىيلەرگە ئوزۇق-تۈلۈك يەتكۈزۈش، تاغنى چارلاش قاتارلىقلار ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، رادىيومىز خىتايچە بۆلۈمىنىڭ ئىگىلىشىچە، نۆۋەتتە باي ناھىيەسىدە مەزكۇر ۋەقە گۇماندارلىرى ھەققىدە توققۇز كىشى ئۈستىدىن تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغان. ئەمما بۇ توققۇز كىشىنىڭ ھۇجۇمنى ئېلىپ بارغان پىدائىيلارنىڭ ھەممىسى ياكى بىر قىسمى ئىكەنلىكى ھازىرچە ئېنىق ئەمەس. قانىلىمىزغا ئەزا بولغان ۋە بولىدىغان، تارقىتىپ بەرگەن بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىزنىڭ يېقىندىن قوللاپ-قۇۋۋەتلىشى، تارقىتىپ بېرىشى ھەم بەرگىلىشى بىلەن تېخىمۇ گۈزەل پروگراممىلار ئوتتۇرىغا چىقىشى ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن.